1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ 90-يىللىقى، 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ 79-يىللىقىنى تەبرىكلەيمىز. 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى شەرقىي تۈركىستان خەلقى ئىشغالىيەتچى خىتايغا قارشى ئۇرۇش قىلىپ، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇردى. ئىسلامنى ئاساس قىلغان ئاساسىي قانۇنى بولغان، ئىقتىساد ۋە مائارىپتا مۇقىم، جەمئىيەتتە تىنچلىقنى كاپالەتكە ئىگە قىلغان ۋە ئىشغالىيەتچى خىتايغا قارشى پۈتۈنلەي مۇستەقىللىق پىرىنسىپى ئاساسىدا قۇرۇلغان بۇ جۇمھۇرىيەت شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىق كۈرىشىدىكى مۇھىم بىر بۇرۇلۇش نۇقتىسىدۇر. ئۆزىنىڭ مىللىي ئارمىيەسى، ئىقتىسادىي ۋە مائارىپ سىستېمىسى بولغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى خىتاي ئىشغالىيىتى بىلەن مۇستەقىللىق، ئىقتىساد ۋە مەدەنىيەت مۇقىملىقىنى يوقاتتى. بۈگۈنكى كۈندە خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى ئاستىدا ياشاپ كېلىۋاتقان شەرقىي تۈركىستان خەلقى ئىزچىل ئۆزىنىڭ مۇستەقىللىق ئارزۇسىدىن ۋاز كەچمەي كەلمەكتە. خىتاي ئىشغالىيەتچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان زۇلۇم ۋە ئاسسىمىلياتسىيە سىياسەتلىرى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىق ئارزۇسىنى يوققا چىقىرالمىدى. ئەكسىچە، ھەر قېتىملىق زىيانكەشلىك ئۇلارنىڭ مۇستەقىللىق ئارزۇسىنى تېخىمۇ كۈچەيتتى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھامان بىر كۈنى مۇستەقىللىققا ئېرىشىدۇ. ھېچقانداق بىر زۇلۇم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىق ئوتىنى ئۆچۈرەلمەيدۇ. ياشىسۇن بۈيۈك ۋەتىنىمىز تۈركىستان ئازادلىقى، قۇتلۇق بولسۇن ئىسلام ھاكىمىيىتى!